بسم الله الرحمن الرحيم. بالنسبة للديرنيي بارتي ديال لا لوسون، وهي لي بروبريتي ريسيبروك تاع لي زونغل التير انتير و لي زونغل كوريسبوند. دونك هاد لا بروبريتي تعطينا بحال هكذا: سي اون ا دو دروات quelconque D1 et D2 tel qu'ils forment avec une séquence delta. Donc les droites quelconques avec une seconde forment des angles alters internes. هنا بلا ما نعرفوا والو على دي 1 و دي 2. باغ اكزومبل هنا A1 وهنا B1. دونك شوفوا لي زيبوتيز. On a deux droites D1 D2 et un seconde delta. سمعتوا ما سمعتوش كلمة باراليل؟ ها انت قلنا on a deux droites D1 D2 et un seconde. Ils forment des angles alternes internes et des angles correspondants. بحال دابا هنا هذا مع هذا عاود كوريسبوند. شنو كتقول لا بروبريتي ريسيبروك؟ سي les deux angles alternes internes formés par les droites D1 D et une seconde delta, s'ils sont isométriques, يعني عندهم la même mesure, alors les droites D1 et D2 sont parallèles. لاحظتوا parallèle جات هي النتيجة، هي الريزلتا. نعاود: si deux angles alternes internes formés par deux droites et une seconde, s'ils sont isométriques, عندهم la même mesure, alors donc les deux droites sont parallèles. هذه هي لا بروبريتي بالنسبة للإكزيرسيس. شنو كتقول لا بروبريتي إلا بغينا نكتبوها؟ P1: si deux angles alternes internes formés par deux droites D1 et D2 et une séquence. شوفوا مزيان: si deux angles alternes internes formés par deux droites D1 et D2 et une séquence sont isométriques, يعني هذا des angles alternes internes sont isométriques. Qu'est-ce que ça veut dire isométrique? Ils ont la même mesure. Alors, هذا الريزلتا. alors D1 parallèle à D2. هذه هي الريزلتا D1 parallèle à D2. نعاود: si deux angles alternes internes formés par, يعني بحال دابا حنا ملي نعطيكم دو droites et un séquence, on peut déterminer des deux angles alternes internes, des angles correspondants. ما كاين حتى مشكل بلا ما يعطينا حتى شي ريزلتا. حنا شفنا ملي يكونوا لي دروات باراليل كيكونوا ايزوميتريك. دابا عطاونا دو دروات ما قالوا لنا عليهم والو افيك ان سيكونت. لو كان لقى لي دو زونغل انتر نخرجهم ولقاهم قد غادي نقول بلي لي دو دروات سون باراليل. ميم شوز الا قالوا دو زونغل كوريسبوند. دونك بلاصه عفوا بلاصه سي دو زونغل انتر يقولوا لنا كوريسبوندون. Si deux angles correspondants formés par deux droites D1 et D2 et une séquence sont isométriques, alors D1 est parallèle à D2. هادو هما propriété 1 propriété 2. Propriété 1 avec les angles alternes internes, propriété 2 avec les angles correspondants. دابا لا بروبريتي كتكون سي فاسيل، يعني كيقول لك الا كان عندك دو زونغل بحال دابا في الرسم لقيت دو زونغل انتر ايزوميتريك بحال هذا 60 هذا 60 هذا 40 هذا 40، on va définir les deux droits sont parallèles. ولكن comment démontrer ça dans les exercices؟ هذا هو المشكل. دونك انا غادي نعطيكم ان اكزرسيس وغادي نوريكم كي ديروا نعطيكم ان اكزومبل وهكذاك باش تبقاو ديروا لي زيكزيرسيس من سبتمبر. دونك غادي نعطيك مثلا دو دروات، ها هي افيك ان سيكوند، وغادي نصيفط لكم واحد الاكزرسيس بحالو تقريبا. مثلا هنا نعطي السميه هنا ا، هنا بي، هنا سي دي او اف. غير باش ندير السماوات وصافي. قالوا لنا هنا مثلا 60 دوغري في المعطيات، وقالوا لي هنا 120. شوفوا مزيان لي زيبوتيز. شنو عندنا في لي زيبوتيز؟ دو دروات دي 1 اي دي 2 ما نعرفوا عليهم والو، اون سيكونت دلتا، وقالوا لي هنا كاين 60 وهنا كاين 120. دونك شنو هي سي ا بي؟ قالوا لي 60، وقالوا لنا ا بي اف
est égal 120. والسؤال هو montrer que D1 parallèle à D2. هذا هو السؤال. دونك انا شنو غادي ندير؟ شوفوا مزيان باش نبين لكم كي غادي ديروا باش تبغيو تجاوبوا. كتمشي تشوف دوك لي زونغل اللي عطاوك. مثلا عطاونا لونغل هذا 60 وهذا 120، غادي نمشي غير عند واحد فيهم. مثلا نمشي عند مول 60. كنقول هذا لونغل 60 راه لداخل. شكون هو اللونغل اللي غادي يكون معاه دو زونغل التيرن انترن؟ واخا ما نكونش عارفو، غادي تلاحظ اللي يكون عارف شنو هما دو زونغل التيرن انترن غادي يلقى بلي هذا مع هذا. هادو سون دو زونغل التيرن انترن. كيقول الخاصيه كتقول لنا الا كان دو زونغل التيرن انترن قد لي دروا سون باراليل. دونك سا روفيان ا ديمونطري كو هاد لونغل هذا يقال 60. دونك غادي نبقى ديك الساعه ما نشوف لا التيرن انترن لا والو، غادي نقول ديتيرميني سيت اونغل. غادي نقلب على هاد لونغل وخصني نلقاه 60. دونك بور ديتيرميني سيت اونغل غادي نغطي انا هاد البلاصه هادي. لاحظتوا بان هاد لي دو زونغل سون ادجاسون سوبليمونتير. دونك لا سوم ديالهم ايت ايغال 180. دونك نقدر نخرج هذا. دونك شنو غادي نقول؟ غادي نقول اون EBA et ABF. هاد l'angle مع هاد l'angle sont deux angles adjacents et supplémentaires. Donc, la somme ديالهم شحال غتكون égale 180. Donc EBA plus ABF est égal 180. Ça veut dire, أنا كنقلب على OBA. Ça veut dire que EBA est égal 180 moins ABF. هذا ABF رديناها منا. يعني est égal 180 moins شحال هي ABF؟ هي 120. يعني est égal 60. دونك ها هي EBA est égal 60. حنا لقينا 60. دونك بحال هادي. دونك غادي نولي نقول أون CAB عطاوها لنا par hypothèse égale 60. Et on a démontré que EBA حنا خرجناها est égal 60. Donc هاد les deux angles sont égaux. Donc CAB est égal EBA. وهاد les deux angles هادو شنو الوضعيه ديالهم هنايا؟ ils sont deux angles alternes internes formés par شكون اللي كونهم؟ formés par D1 et D2 et 1,50. Donc puisque هاد لي دو زونغل التير انترهم قد ها حنا بينا بلي قد و سون فورمي بار لي دروات دي 1 دي 2 اي 1,50. دونك دي 1 باراليل ا دي 2. حنا جاوبنا عليها، حنا بينا بلي دي 1 باراليل ا دي 2. لاحظتوا قبيله قلت لكم ركزنا على 60 شفناها مع هذه. واحد اخر يقول راه نشوفوا هذا ديال 121 ديال 120. هذا لونغل اللي عنده 120 مع من يكون التير انتر؟ غادي يكون مع هذا. دونك لو كان لقى هنا 120 غادي نقول بلي سون دو زونغل التير انتر ياك، ولقيناهم دونك قد كيما درنا هنا غنلقى 120 دونك راهم قد دونك اي سون دو زونغل التير انتر فورمي بار دي 1 دي 1,50 الوغ لي دروات سون باراليل. واحد اخر بغى يستعمل كوريسبوندون غادي يقول عندي هذه ديال 60 شكون معاه من غادي يكون كوريسبوندون هذا ديال 60 غادي يكون مع هذا ياك، هذا وهذا كوريسبوندون. غادي يقول دونك نقلب على هذا لونغل هذا وغيدير كيما درنا هنا غيقول هذه زائد هذه قال 180 دونك هذه ديال 180 ناقص 120 دونك 60. غادي يقول هذا لونغل سي ا بي قال 60 وهذا لونغل قال 60 دونك هادو لي زونغل راهم قد و اي سون دو زونغل كوريسبوندون فورمي بار دي 1 اي دي 2 اي 1,50 دونك دي ا باراليل دي 2. لاحظتوا دائما هاد الجمل هادو هما اللي مهمين. كتقلبوا اما على دو زونغل التيرن انترن ايزوميتريك ولا دو زونغل كوريسبوندون ايزوميتريك. كتختاروا نتوما اللي بغيتو. كتمشي لذاك اللونغل اللي معروف تقلب عليه شي واحد بحالو يكون قدو يكون التيرن انترن معاه ولا يكون كوريسبوند بالصيغه على حساب التمارين. اذا غادي نصيفط لكم واحد دي زيكزيرسيس باش تخدموهم. وهذا الاكزيرسيس هذا عقلوا عليه مزيان لان تقريبا كاع لي زيكزيرسيس كيخرجوا بهذه الطريقه هذه. السلام عليكم.